محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كلام الله تعالى وخير الهدى هدى محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار وما قل وكفى خير مما كثر وألها وإنما توعدون لآت وما أنتم بمعجزين ثم أما بعد جالوانك يك إسلاما خطبان تين يتعرانتنا إضاءة الوقت متدرين إسي يرو بليسو تجترت ديمتين إسنين جا يو أمانتنا ركوبا كميتون نجراجتن أبليانك يك إسلاما يرو تين يتنا وانهن جرتي بليسو جران إسنين جا الرهدو دردرا يو أمان تنلالته والله الذي لا إله غيره يرو إسا وان الدنيا تيس إسا فيني آخرا كيست اللي وان اتهم فايدومني سنت يرو تنيا بلسو جيران سنينجا استاتيكسي تكالاليتين يا أبليانكي يا كإسلاما بيتي أوروبا دا دلغا أمان تنا إسين دليدو from 9 to 11 جانين بيتي ganama sa'a saditti seenta sa'a kudha takkatti baata yoo ammaan tana sa'a inni hojjete yoo laalte sa'a 8 garuu ta dhugaa isii sa'aan isaan hojjetan sa'a 7 hojjetanii ormi islaamaa obboleeyyan kiyya sa'a 8 tanarraa sa'uma takka hojjetaa yoonin isiniin jee akkam jettan sa'a tokko qofa hojjetaa yeroo isaa tan wassaappii gubbarratti jira yooka waan koomidii takka yuutuub gubbarratti ilaalu jira waan maalaa yaa'anii isaaf hin qabanne akhiraa dhiisiiti addunyaa tana keessatti waan faayidaa isaa hin qabne san keessatti fixu jira dubaree obboleeyyan kiyya ka islaamaa warra awurooppaatii fi ameerikaa teknooloojiidhaan ka akkana kutan kana isaanitti akkamitti dhaqqabnaa nuti ka yeroo teenya waan akkanatti balleessu jiru ta Itoophiyaa استاتيكسي إسني فينيمو إسنوما نالالا بركم تكافي إبسا في سقلتمي أفرتي أبليانك يا كإسلاما بكم سكينيا إذا أجرا يونين إسنينجا اللي أكم جتنين إسنينجا حتى إلمنتري كيسا نما مليون تكافي تقع إبشن جولي أكنا كراسيسو جرتي إثيوبيان اللين أمان تنا يولال تنا أمو إيكونومين تينيا قدتي جرتي garuu wallaalummaan teenya ni idaate istaatiksii isiniif hin dhiise booda yeroo kutubarraa baani guugul seenaati Itoophiyaa ja'a sarchi godhaati yeroo arkattan booda education bakka jettu sannaa laalaan isiniin ja'a ija dura wallaahi alladhii laa ilaaha gayru qalbii teessanii tutuutu isinii booyaan isiniin ja'a maallaqa arkattee wallaalaa yoo taate maal faayidaa qaba boo جولين تباجا يرتي كتبان سنين أجر رجالوان كي يك إسلاما يالتما رهبتام دهان يفتر أي مسلا والي أكسي قوتي بر توني أربا بر أبلي ينكي يك إسلاما يروتي نيتنا ما لا يعني تدبر سجرا أعزكم الله قروا ربي كي جل جلال ربي يرو أمانتنا إسنا أكنا بلسيتنا حسابا والقونا جئت قرآن إسا بريدا كنا كيستي والضحى والليل إذا سجى والضحى جبر يرو أراتي نينك خداجي والليل إذا سجى هل كان أمل إفان كدوفه كنا إفان كدوفه كنا نين إسنيك خداجي والليل إذا يغشى والنهار إذا تجلى جئتي قرآن كيستي نوكا كتا والفجر وليالي العشر برينين كخدا أمل وليال هل كانوا ونين لين كخدا عشرين هل كانوا وانسانو قرآن تتاتي بكا كانت وقال تعالى ذكره والعصر إن الإنسان لفي قسر عصرين كخداجي شفتي المناماتو كسارا كيس جرا إلا الذين آمنوا
وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر جرى أفران كان ملي ور إيمانك أبو ملي ور أم ملي دلقا غاري حجة ملي ور تلتتي والعججي هم ترى والدورك ملي يرو كان قوتو ميدا تدفا ور أبسا وليدام ملي علمنا ما شفاتو كسارا كيس جيران نجين سنجابر أبالي ينكي كإسلاما علماء مالجان واني رب جل جلال ربي يرو أن أكنك كتف يوم القيامة يرو درا رب كن سبحانه وتعالى إران غافتا تنا رسولك صلى الله عليه وآله وسلم كما في الحديث الذي رواه الإمام الترمذي في الجامع وأبو يعلى في مسنده والدارمي في سننه وصححه علامة الألباني لشواهده كما في صحيح الجامع وفي السلسلة رحم الله الجميع رحمة واسعة من حديث أبي برزة الأسلمي رضي الله عنه أن لحبيب النبي صلى الله عليه وآله وسلم قال لا تزول قدم عبد حتى يسأل عن أربع إنجي لا تزول قدم عبد يوم القيامة جت روايان هنسسه ملي لمن قبرجا هنسسه قياك يا مادا كيستي حتى يسأل هم قافة متي عن عمري إساتر فيما أفناه مال كيستي فتي وعن علمه ماذا عمل فيه هنگ علمي إساتر قافة مو ملي إسا هنسسه علمي سن مال كيستي دبرسيتي مال اتهجت بكم سانسي كني وعن ماله من أين اكتسبه وفيما أنفقه هوري إساتر هم قافتمو ملي إسا لمان هنسوسه هوري سيكني هوري كان إسا فيد مال كيستي بازد وعن جسمه قام إساتر هم قافتمو ملي لمن قبرچا هنسوسامو قامان سيكني كان مال كيستي بلسيتي روايان عبد الله بن مسعود أبي عبد الرحمن عليه من الله الرضوان وعن شبابه فيما أبلاه دردرمان سيكني دردرمان تيتنا مال كيسا فتين نجا أبليين كي يتكو أدو جنو فتن جناني مال جنان أرانتنا وجي منا هذا ونو دردرمان سيكني مالف عمري تنا كيستي وان فيت قدو دندسا غاركن أولباتي دغا حب حبتي غوريو سنجاني دندسا غرو مالي دبر سجر دردرمان كنيو أبليين كي يك إسلاما mee wanni nuti goone obboleeyyan kiyya ka islaamaa lubbuu teenyaaf maal goone hawaasa keenyaaf maal goone biyya teenyaaf maal gooneen isiniin jaa obboleeyyan kiyya itti haa faayidoomnuu yeroo teenya nama garii yoo laalte bar yeroo teenyaan dabarsu jiraa sin jaa namni si gorsuus ammaa sin jiru yeroo tee dabarsutti hin jirtu obboleessoo if ajjeesuu jirtaan sin jaa bar nam takka ammas namni isin gorsu hin jiruun jaa bar mee laalime cal je'eetuma hulana ma jalata wifi saa meeqa guutuu ka faayidomu nam takka sin gorsuun sinja harka siidha wujjiran seete yaa obboleessa kiyya ka islaama umrii tee guutuu ifa ajjeesu jirtaa bar hawaasa kee keessatti shaamaa urjii taatee mul'achuu hin feetu ati obboleeyyan kiyya hin feetanii hawaasa keessan keessatti akkas taatanii mul'achuu mee dubaree hoo maaliifitti hin faayidoomnee yeroo teenya orma biraa laaliin sinjaa bar eessa jiran ummata Ameerikaatii fi Awurooppaa eessa jira mucaa xiqqaa amata kudha takkaatii tubbar mataa nama dhukkubaan sinjaa waan inni godhu nuti maalaa yaani qur'aana jetta umaa takkan beeynuu diina islaamaa ta'ammayyaa jettus umaa takka namaa waliin ka wal dorgoman jaalawwan kiyya ka islaamaa hoggumee qaan isinin jee ammas jechuun ifadhu fuulduraas numaan ja'an sinjaa inshaallah beekumsaa fi amala gaarii ni bar odoon isinittiin dheereesineetiin sinjaa waan yeroo teenya tana akka itti hin faayidoomne waan nu godhuuti jira wanni san waa afuriin isinin jaa tana qarriinfoo teessaniin naa qabadhaan isinin jaa wanni duraa yeroo teenyatti akka hin faayidoomne kun godhu maali ni beetanii ittibaa'ul hawaa jaalala nafsee jala deemu isii tana daaraa si gooti wal hawaa sinjaan ulamaa'in rahmatullaahi alayhim rahmatan waasi'a malakun mootiidhaa sinjaan غشوم دقاقته ظلوم ميداكته صاحب سن أكم قوت الدنيا في آخرته هلاك كيس سخايا وبلين كي كإسلاما جالل نفسه جل ديمون جالل نفسه جل هندمنا جئت بالرب كي جل جلال ربي نبي إساك بجاك أبو نبي داود عليه السلام إسا قرسين سننجا
يا داود إنا جعلناك خليفة في الأرض فاحكم بين الناس بالحق ولا تتبع الهوى فيضلك عن سبيل الله جئن يا داود جئن بر نبي داود عليه السلام إنا نتنكن جعلناك سيغوني جر خليفة بكبؤ سيغوني في الأرض دجيتنا كيستي فاحكم بين الناس جدو إلمان نماتي مرتي غدي بالحق حق أم مرتي غدي ولا تتبع جلن ديمين الهوى جئن فإنا لبو تيتي جلن ديميني جئن أبليانكي أنيو أنا في اسم نبي داود عليه السلام رب جل جلال ربي فإنا نفسي تيتي جل هندميني كان جئن أنا في اسم تبكي سنجرة بل زد أبليانكي رسولك إن صلى الله عليه وآله وصحبه وسلم إسان قداسا صلوات ربي وسلام عليه فإنا لبو تيتي جل هندميني جئن سورة حقوق يا جمعة قران سورة الكهف لكوفة دمي سديت قبرتي أبليانكي واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا جنني ولا تطع جيني بر جيني من أغفلنا قلبه ور قلبي إساني دينسن جيني واتبع هواه فإنا لبو إساجلك ديمسن جيني وكان كته أمره هالي سافرطا هلاك كته جين أبليانكي رسولا صلى الله عليه وآله وصحبه وسلم يروبر آياتني تنبوته حديث إساء إمام مسلمي تو أدي سيسا كيسا رحمة الله عليه رحمة واسية أرم صحابة كيسا مسكينو تا إساني وججرو کرتے يرو نوكبي جانين إسان كان مسكينة إيسي تي ورّي كفار قريشي نوتي ورّ قدّا كان كوبن نغورسي جنانيني ربي جل جلال ربي إرجما إسا صلى الله عليه وآله وصحبه وسلم زغاليتي آية تنتبوسه أدو حديثا كان سنجي إمام مسلمي تو أديسن سنجي رحمة الله عليه رحمة واسعة جج زغال جوتنا أتشكي ستي أغريتي ملي الرسول ربي صلى الله عليه وآله وسلم أكس جچور الربكية مران سنجابر إسا قدواسني موبو صلى الله عليه وآله وسلم فإنا لبو جل ديمون هلاكان سننجا سنكيسا حديثا نوران قلمي فموك أبو تكان سنيما كما في الحديث الذي رواه الإمام البزار في مسنده وأبو النعيم في الهلية والطبراني في الأوسط والبيهقي في شعب الإيمان وحسنه علامة الألباني بمجموع طرقه كما في صحيح الجامع وفي السلسلة رحم الله الجميع رحمة واسعة من حديث أنس بن مالك رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم ثلاث مهلكات وثلاث منجيات أما الثلاث المهلكات فشح مطاع وهوى متبع وإيجاب المرء بنفسه ثلاث واسدي مهلكات نما هلاكتي واسدي أمو نجا نما باستي والنسدين نما هلاكتو كيسا أبليانكي كإسراما كدراما جانبتا فشح بولو الإنسان جيبر مطاع كأتي إسجد بولولون هلاك نما نهتي مالف نبيتا مالك كبيرة دبرتي مالك نما أكسامتو سيغوتي يو بولولا نماتات في أمس نمني بولولان جنة سينو جين سنجا رسول صلى الله عليه وآله وسلم وهوان فإنا لبوتي متبع كأتي جل ديمتي كصدفا وإيجاب المرء بنفسي لبو وفي إفدينكو برنو تليلي سلانا بر وبليسو نحن أهل السنة والجماعة دابر والرتوهيدات برنوتي إسنينا في كميسة كل سدي كل أفر كل شان سوم من نابر دليته إمام أبي الحسن علي بن أبي طالب رضي الله عنه من نسيا خطأه جي نمني دوغورا إساء الرانفتي استعظم نقود دساجي دوغورا نما بيرو سيدوم تنسين جاور قياسا نما إفدينكو يو أغرتي دلغا دين إسلاما كيسا تليسا تنافي إفدينكي مال ابن بيتا يو إفلالتي أدى سيباتي مال إفدينكي تو بوليسو يو علمنا ما سفارسي أتيمتي بركا فارسن توريته مجرمون ماته يا روسي تارا دي بيستي فيلم بالغي سنكلالتو سن دويسيتي اللهن غاري كي غر سيزين جچو كفارسن أتيمتي ستري ربي بارسنيتي فولك بريدا كان دوكي كيسا رجيتي إساف غلطة غلجين سنجا جل جلاله قويا أتيف أجائب دي والله الذي لا إله غيره سيدون تجرتين سنجا هلاكا يادني دراء بليانكيا
fadhinnaa lubbuu jala deemuudha wanni sadeen ammoo nama milkeessitu rabbiin addunyaa fi aakhirratti isin haa milkeessuun isiniin jaa obboleeyyan kiyya khashiyatullaahi fi sirri wal alaaniya sodaa allaha qabaatuudha jalla jalaalu yeroo namaa waliin jirtus yeroo kophaa jirtus wal qasda fil ghinaa wal ghadabji wal qasda haqata lagu jiddu jireessa ta'u riwaayaan taan wal adli jette wal qasd fi rida wal ghadab taan ammoo wal adl haqata laguudha obboleeyyan kiyya ka islaamaa wal qasd fil ghinaa wal faqri jechuuqi jiddu jireessa ta'uudha atii horii qabus atii dhabootis jiddu jireessa ta'e arra callaan qaba jettee yoo israafa goote gaafa kaan quba kee ifciniin tagaalal tanaafi jiddu jireessa ta'e atii horii qabus atii miskiina wakalamatal haqqi jeetan dubbii dhugaa dubbatuudha firridaa wal ghadab yoo namni si gammachiisees yoo namni si dallansiisees ati dhugaa qofa dubbadhuun sinja namni waan fadhe isin haajuu guyyaa isin dubbattan shari'aa islaamaa dubbadhaan isin jaabar dubbii isiniif dubbattaniif markabni akka dhaabbattuun isin jaa yeroo teenyatti akka hin faa'idoomne obboleeyyan kiyya wani nu godhu ka duraa maali ni beeytanii jaalala nafsee jala deemuudha kalammadaa obboleeyyan kiyya ka islaamaa xuulul amal hawwii dheerachuudhaan isin jaa silaa hawwii dheerachuun gaarii dhaabar akkanattiin mana tokko saabbiyaan ijaaree tokko laga harree ijaaree kaan adaama ijaaree kaan addisaabattiin ijaaraan wallaahi alladhii laa ilaaha ghayru diinni islaamaatis kana inkaara sittiin godhu nama qur'aanaa fi hadiisa hin beekne yoo taate malee garuu hisaaba maal irratti gaa obboleeyyan kiyya ibaadaa rabbii balleessitee moo yizoo magganyatana hawaasa ifii keessatti garuu masgiida keessa hin jirtu salaata jamaa hin jirtu salaata jumaa hin jirtu yoo akkas taate yizoo magganyatiin sanfunyaan nu haa baatuun sin jaabar akkanatti hawwii dheerachuun gaafa sakaratul mautiin nu dhufte gaafa san dammeeyxaan sinjaa gaafa san dammaquun maal faayidaa qabdi obboleeyyan kiyya ka islaamaa ka sadaffaa maali ni beeytanii obboleeyyan kiyya ka islaamaa alfaraaqiin sinja dardara islaamaatii fi dhalaa islaamaa daaraa kanu godhe isii tanaan sinjaabar yeroo qabaatu ammaan tana torbaan takkaatu hafe madarsaan banamuuf san dura zida alaa dhaalik baatii sagal akka biyya alatti yoo laalte baatii 10 eega koronaan dhufte akkasimi biyya teenya yeroo xiqqoo yeroo faraagaa tana qabnaa yeroo faraagaa tana bar itti hin faa'idoomneen isiniin jaabar joolleetu jira as keessa fuula kiyya dura joollee xixiqqoon sin jaabar yeroo isaanitti warra faa'idoome sheeka jala ta'anii muslim warra buusateetu jira obboleessa kiyya ka islaamaa tirmizii ka buufatee jiraan sinja riyaadu saalihiin buluugul maraam tajriida nama qara'ee jira yeroo qabaatuun obboleeyyan kiyya yeroon faraagaa ni'imaadha qanani nama itti beeketti namatti wallaaletti ammoo dhukkuba anaa fi ati waayifaayi namaati paaswardii cabsinee bar biizii ta'uu jirraa bar silaa sheeka jala teenyee buusanne eesaa fi eesa dheenaan sin jaabar tanalaan rasuulli keenya sallallahu alayhi wa alihi wa sahbihi wa sallama كما في الحديث الذي رواه الإمام البخاري في صحيحه رحمه الله وأكرم من حديث ابن عباس رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال نعمتان مغبون فيهما كثير من الناس أنني لما إرهدون إلمنا ما أنني لمن سن كيستي دغتو دا أنني لمن سن قال صلى الله عليه وآله وسلم الصحة والفراغ فياك أباتو دا yeroo boqonnaa raawwatiin qabaatuudha arraan tana fayyaa qabdaa miti sheekootii jala taa'iiti ilmii faa'idoomiin sinja hadiisa bareedaa kana imaam abul faraj abdurrahmaan ibnu ali ibni aljawziin rahmatullaahi alayhi rahmatan waasi'a dhugatti namni tokko fayyaa qabaachuu malaa je garuu warra isaatiif carraaquuni heewasamee je kaan ammoo dura isaa je maallaqa qabaa garuu dhukkubsataadha tahuu malaa je lamaan fadhuu fayyaa qabaatee mashghuula haa ta'u fadhu dureessa ta'eetis dhukkubsataa haa ta'u yoo waan lameen tanarratti idhaa galabahul kasal yoo ceemmaan if hifachuun isa injifate kanaa jee gurbaan dagataan maaliif jennaan dhugatti jiruun addunyaa tun akhiraadhaaf eyruudhaa bara arra dalagaa boru ammoo maali damoosaa sii kafalama borunin dalagaa jechuun hin taatu obboleeyyan kiyya ka islaamaa ta'a furaffaa maaltu tuutu yeroo teenyatti akkam faa'idoomne nu godhani beeytanii fitnaadhaan isinin jaa fitnaa mul'attee fita dhokottirraa rabbiin najaanu haa baasuun isinin jaa bar fitnaan hedduudhaan sin jaa fitnaan bakkuma lamatti qoodamti fitnaan bakkuma lama qoodamti fitnatu shahwaa fitnatu shubuhaatiin sin jaa fitnatu shahwaan heddummina si hashiisha dhala ilmaan horo
فرشو أوفي هندوم تنسنجا فتنة الشبهات أمو ديننا ما قالوا ربو تدرى إيمان يوجب يسيتي نجاباته تلمدا نجابه إيه صاحب غاري في علماء صاحبين سنجا جلاباتي تي ربين فتنة رخوتي في تملت تشوفر راو ربين نجان واباسو ربين يادا مرادك يا ربين واغوتو دردل إسلام شفاتو ربين أمباسادر دين إسلام ربين واغوتو إيه ربين توبان الردبي والرقم إسا ديبو ربين واغوتو دليتين شفاتو ربين نهار عالمو جتش إخلاصاتي في جتش توحيدا سنين الدنيا تنرى ربين واغوتو توبوا إلى الله واستغفروه الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله إله الأولين والآخرين وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله النبي الأمين بعثه الله بالهدى واليقين لينذر من كان حيا ويحق القول على الكافرين اللهم صل وسلم وبارك عليه وعلى إخوانه الأنبياء والمرسلين وآل كل وصحب كل أجمعين وأحسن الله ختامي وختامكم وختام المسلمين وأشر الجميع تحت لواء سيد المرسلين أما بعد أيها المسلمون عباد الله فاتقوا الله حق تقاته وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون أبليان كي كإسلاما يروتين اتهافا إدومنون إسنينجا يروتين يتنا اتهافا إدومنو أمرين تين يحاسا وريفون تنا قربان دعائي نوغد اموغم ربين دعائي تين يغاري چوف ربين نوحاق ايبالون اسنين جابر عمرين تين اكمت ايرت دواري يوم القيامة عمري تيساني راهي رسول صلى الله عليه وآله وسلم اسن غافتا جيمي عمرين تين يتون اكمت ايرتي نمني عمرين اسا اكد ايرتوني فدان اسنين جا انو مد ايرتشو متيتي سلا ذل عالم الدنيا تنكيس جراچو فداو علمنا ما اكنت نومي بر نجالتني garuu duuti tun dhufteetiti obboleeyyan kiyya gurbaa dardaraa fuutiin siinjaa adullachi odoo koomaa keessa ka jiru oduu jiru jaartii wajji aruuza akka seenanitti isa fuutiin siinjaa tanaafuu umriin teenyaas wanni rabbi biratti herregamtuun guyyaa dhalatteerraa ilammaan tanaatii mitii bara hammam takka ati rabbi sodaatta ammallee hammam takka daragaa gaarii heddummeessite sanirraahi rabbiin jalla jalaalu rabbi dalagaa teessii qaban siinjaa tanaafuu yeroo teenyatti haafaa idoomnu nama meeqa umriin isaanii ka dheerattee dalagaan isaa fokkottee jira amma laal umrii nabi nuuh alayhi salaam yoo laaltan da'waa qofa irratti ulamaa'iin rahmatullaahi alayhim rahmatan waasi'a amata 950 jiraate waqaala ta'aalaa dhikru wamaa aamana ma'ahu illaa qaliil nabi nuuh waliin alayhi salaam warri amane nama xiqqo riwaayaan takka nam 10 jetti takka 40 jetti قدون سيترين أجرنا سديتم جدي قروا أمري رسولك يا صلى الله عليه وآله وصحبه وسلم صلوا على النبي أمت جهاتمي سدي جراتني سنجا بأبي هو وأمي صلى الله عليه وآله وسلم وان علمنا ما تك هنقون صلى الله عليه وآله وسلم دعوة كيست تقف أمت ديدمي سدي جراتني دي وان نمني هنقون دولة إسلامات آبني دي جرد إنقد كفري كيسة تري توحيدا في إيمانا في دلقا غاريك أبسيساني ورد انقد رئيتي سوتري قوتا عالما قرانين سنجا صلى الله عليه وآله وسلم أمتني ديدمي سدي أمتا أبلينكي أنا في أتي أمتا ميقا دين السلام كيسة جراجو جرة أدر بن وقزيمي سنجا بر أبي بكر الصديق رضي الله عنه أمتا لما في واكيسة وام ميقا قري قرآن ولتك أبي جيشي أسامة كارجي أمة رداسا لكي الراكاسين سنين جاوب بوليان كيا لبوتي يافتيساني فكين نمتو والله نمبويان سنجا غرباكنا يرو مكا إسادو إكينياتو ندق فما يرو نمني أستاذ نانجو والله الذي لا إله غيره استغفاران قرآن سنجي مكا إسادو ننسال فدا إني دردران سنجابر إيرو أكتياتي في تيسانيتي غرو دين إسلاماتي وان إني قولي أداتون نمك أنفتان سنين جابر يوني بيتا إساء أمتا كل سديتي دين إسلامك إبالي إساء أمتا صدومي أفريتي دوئي دين إسلامك إذا أمتا ما كل جاهك وفجراتين سنجا إني الجبل قالان سنجابر معاذ بن جبل أبي عبد الرحمن عليه من الله الرضوان قرباتي قاسا لولا شوف رسول ولين صلوات ربي وسلامه عليه لولي رسول لك صلى الله عليه وآله وسلم
وان جئين دقيفت ولا حديث رواه الإمام أحمد في مسنده وأبو داود في سننه ولا حاكم في المستدرك وابن خزيمة في الصحيح بسند صحيح رحمة الله عليهم رحمة واسعة معاذ المجبل الرئيس مرة فيه رضي الله عنه يا معاذ والله إني لأحبك جئين إن يتوكنا جئيني الرجال المنا ماتي دوت صلى الله عليه وآله وسلم يا معاذ الله أنين سيكا كدا أنين كن سنجال الداجين سلا معاذ رضي الله عنه رسولا صلوات الله وسلامه عليه ككتي يا إرجما ربي والله أن سنجال الداجين نمن عجائب بر غرو غوتان ديرتولي صلوات الله وسلامه عليه يا معاذ والله إني لأحبك جئين مالف عمري إستي فائدومي أوفينا غدا حديث تنانين خطباتية نرات أمران سنينجا وانا حديث نكون جو لبو تيسندورة يا حكيم حسن علي اتفاق دومي غوتا تاتا أتمام متان كيتو نشوفاتو غوتا توني فيتني حواسا كيسان كيستي أرجي تاتني ملچوني فيتني ربين دردر إسلاماتي في الله إسلامات شوفاتو فكينا ما إسني أقولون سنينجا حديث أجائباتي ولا حديث رواه الإمام أبي عبد الله الحاكم في المستدرك وأبو النعيم في الحلية وابن أبي شيبة في مصنفه والبيهقي في شعب الإيمان وفي الآداب وصححه علامة الألباني في صحيح الجامع وفي صحيح الترغيب رحم الله الجميع رحمة واسعة حديث كناس ابن عباس الرادف رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال اغتنم خمسا قبل خمس حياتك قبل موتك وصحتك قبل سقمك وفراغك قبل شغلك وشبابك حفظتني جرتم بارك الله فيكم قبل هرمك وغناك قبل فقرك وصدق رسول الله صلى الله عليه وآله وسلم واشن درت سامداني نسنينجا فياتيسن oduu duuti nutti hin dhufne dura haasaan mannu nu cufaatu arraantana fayyaa qabnaami ulamaa'ii jala teenyee qur'aanaa fi hadiisa haa barannu beekumsa ammayyattis obboleeyyan kiyya ka islaamaa gootaa haa taanuun isiniin jaabar injinara piroofeesara haa taanu haasaan mannu fayyaa teessan saammadha odoo isiniin dhukkubne dura arraantana miila lamaan deemtaa boru sadii taati bar obboleeyyan kiyya haasaan mannu yeroo raawwatinsa keessanii saammadha odoo booda hin heewasamne yeroo heewasamtuu dhufa lakkaa guyyaa san silaa qare'oo dardarummaa teessan saammadha odoo hin dulloomne duratti arraantana nu cufaa jajjaboota ilmii haa qaraanuun isiniin jaa ilmiin waan feeni arkannaa tafsiira afaan keenyaa ni jira sheekootiin keenya tonuu kaasan durummaa teessan saammadha odoo hin miskiinoonetti yoo arraantana callaa qabaatte akkana godhii fixiin siin jaa guyyaa boruu نغمچستين سنينجا انيس كانين دوبد سي سرور دغيفته ورد لك ربنا واغرو اللهم لا تدع لنا ذنبا الا غفرته ولا هما الا فرجته ولا دينا الا قضيته ولا مريضا الا شفيته ولا حاجه من حوائج الدنيا هي لك رضا ولنا فيها صلاحيه سرتها وقضيتها يا ارحم الراحمين اللهم ارحم ضعفنا اللهم ارحم ضعفنا ويسر امرنا واجبر كسرنا وحرم على النار اجسادنا رب اجز الطبيب فداونا ودؤوفت إيلتنا فقونا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم نفس هم المهمومين اللهم فرج كرب المكروبين واقض الدين عن المدينين واشف مرضانا ومرضى المسلمين وارحم موتانا أجمعين وفك أسر المأسورين ووصي على عبادك المقلين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى جميع المرسلين وآخر دعوانا الحمد لله رب العالمين قوموا إلى صلاتكم يرحمكم الله